میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو اور تہاکوں ماحول ݙکھلیسوں اور ماحول دے بعد اتھاں ذرا ݙکھلیسوں کہ ایویں حال ہے۔ گانا تاں آکھنا، گانا چلا۔ ݙو ترے دوستاں کوں شعر اتھوں آ جاؤ۔ او تے گدڑ دی ہئی موہری، شیر دا ہا کوڑا۔ گدڑ کوڑا تے شیر دی ڄنگھ پتلی۔ شیر جے اٹھے ہک ڄنگھ کھادس، ݙوجھی ڄنگھ دے اتے نانگ چڑھ ٻیٹھے۔ تریجھی ڄنگھ دے اتے کتا ونڄ پئے۔ پچھے تھی ڳیا وݙی جنگ۔ ملنگیں دی ہئی کونے دی تنگ نہ جنگ، وݙی ساری ہئی جنگ۔ ٻیا ہک ڈائل مار چھوڑ۔ ٻیا ہک نواں شعر سݨا چھوڑ۔ گرمی دا حال ہے۔ گرمی ڈھیر ہے۔ اچھا۔ ہاں، واپس، واپس نہیں ہونے دا۔ ہاں، شعر ہک سݨا پیا، واپس ڄلدوں۔ بس کہیں دا لکھا وقت نہیں آندا، توں دنیا کوں ݙیکھ کے حیران ہے، دنیا دا پیسہ ککھ نہیں آندا۔ اساں دنیا کوں ݙیہدوں شہر شہری ہے، ساݙی کیا شہر شہری ہے۔ کیوں گدا؟ ہاں، پتہ۔ اچھا، دوستیں کوں گرمی دا حال ݙے، بس یوٹیوب دا ݙس چھوڑ۔ گرمی بہت ساری ہے۔ یوٹیوب کو کیا کرنا ہے؟ یوٹیوب کو سبسکرائب کریں۔ اڳوں؟ اڳوں بس۔ بس، تھک ڳئے توں۔ تھک ڳئے ہیں۔ ہاں۔ گدڑ شکار کریندا۔ اے صاف ہے بھیݨ، یا عقل آپدی کچھ نہیں۔ اٹھ ٻیلوں پٹیندا مٹھے۔ ٻیلوں انہیں ترے ہوندے ہن۔ اچھا۔ ہک ڄݨ میں کہ پتہ تے کراں کیا کریندا ودن میں۔ عمران خان۔ اے ڳئن پیلھوں پئے کھندن اٹھ تے گدڑ۔ ایݙے میں چمبڑ ڳیا ہک پیلھوں کوں۔ اٹھ پیا آہدے صبر کر، صبر کر۔ اچھا۔ ساݙا حصہ نال۔ میں کہ میݙا حصہ۔ ہݨ تیݙا حصہ کتے کھاندن، توں کیوں کھاندیں؟